کتنا حسین ہوسی۔ سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہو؟ بھائی جی راضی ہو؟ اخیر تے دعائیں منگݨیاں ہر ذاکر دا کم نہیں۔ زندگی ہو۔ ماں حسین دی تہانوں وسدیاں رکھے۔ محبتاں نبھاوݨ ہر ذاکر دا کم نہیں ہوندا۔ اڄ توں ݙیڈھ ݙو مہینے پہلے دعوت کیتی اس چاچا، ڳل ہکا کریندا رہے، بابا جی پڑھݨا اینڈ تے۔ اوئے بندے اللہ دے، میں کہ ٻاہر دے بندے اینڈ تے پڑھو، آکھے نہیں تساں بانی ہو، تہاݙا حق بݨدا۔ یا علی، یا علی۔ تے جتھاں نبھاوݨی ہوندی ہے نا، اتھاں وت اے نہیں چیک کریندا ہوندا مجمع کتنا ہے۔ ہاں جی، ہاں۔ تے ول اے بھی نہیں چیک جیڑھا شعر میں پیا پڑھدا اتھاں 5000 آوے۔ اے زندگی ذاکری کیتی نہیں۔ کیوں؟ رزق اللہ دا ہے، ونڈیندا علی ہے۔ رزق اتھوں آندے جتھوں ملک الموت آوے، ملک الموت تاں آندی جے موت آوے، موت تاں آندی جے علی آکھے تاں۔ ہاں، اللہ تہاݙا بھلا کرے، بہت سوہݨا سݨی ٻیٹھے ہو۔ ہک شعر میرا دل ہے تہانوں سݨاواں۔ کریم کربلا دی رہوار، بھائی مرید حسین، اور تلوار۔ تلوار آہدی میرا مقام بلند، رہوار آہدی میرا مقام بلند۔ چہلم دی مجلس ہک شعر بھائی، زیادہ طولانی نہیں پڑھݨا، دعا منگݨی ہے۔ رہوار آہدی میرا مقام بلند، کریم کربلا دی تلوار آہدی میݙو ݙیکھ، میں امامت دے ہتھ چ راہندی آں تے جݙاں میں چلدی آں حرامی مریندی آں، حلالی چھڑیندی آں۔ سبحان اللہ۔ کریم کربلا دی رہوار آہدی، جݙاں توں بادشاہ دے ہتھاں اچ ویندی، بادشاہ چلاوے، ول توں حلالی بچیندی، حرامی مریندی۔ تلوار ہے، تیرا کم چلݨ ہے، پر تیکوں کوئی چلاوے تاں۔ میݙو ݙیکھ، توں حلالی بچیندی آپ چل کے، حرامی مریندی۔ تلوار آکھے توں کیا کریندی؟ رہوار آہدے میݙو ݙیکھ، میں بادشاہ حسین کریم کربلا دے دشمن اپݨے سنبھاں نال مرینداں۔ اس آکھیا کوئی اپݨا تعارف کرا، شان مقام بلندی۔ رہوار جیڑھی ڳل کیتی ہے، ہک شعر پڑھݨا ہے۔ تہاݙے استخارے چ آوے تاں پڑھݨ چا۔ سوہݨی صلوات پڑھو۔ نہ چو ابا۔ جی۔ رہوار جیڑھی ڳل کیتی۔ پڑھاں چاچا؟ ملے رتبے در تے آ کے۔ کہیں آکھے، ٻولو بھئی، ݙوہیں کم میݙے اتے نہ چھوڑو، پڑھاں بھی میں تے سمجھائی۔ رہوار کریم کربلا دی ذوالجناح ڳالھ کیتی ہے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی تلوار کوں۔ بھائی جان زوار سے بچیاں دی زندگی تعارف پیا کرویندا ہے۔ ملے رتبے در تے آ کے، چادر تطہیر چ جھوکا کے۔ سبحان اللہ۔ ملے رتبے، جیڑھے ٻول سڳدے ہو، اللہ تہاݙی زندگی کرے، ماں حسین دی تہانوں وسدیاں رکھن، مولا ہر مشکل آسان فرماوی، مالک قدم قدم تے عزت اچ اضافہ فرماوی۔ زندگی ہووے۔ میں تے دانیال عبا دے ہن، احسان حسین دی ماں دے ہن۔ احسان ذوالجناح دی، اس توں وݙا دان ٻیا کیڑھا ہووے؟ میں محمد دی دھی دی چادر تے جھوکا ݙیوں۔ اوئے ہوئے، جیڑھے ٻول سڳدے ہو۔ تلوار آہدی ہور مقام، عظمت، شان، بلندی سݨا۔ ذوالجناح جیڑھی ڳل کیتی، جیڑھا بندہ عید آلے ݙینہہ بھائی جی سکی اولاد نال نہیں ٻولیندا، شہباز بخاری نال چوکھا ٻولݨا۔ توجہ شرط ہے، مرید حسین زندگی ہووی۔ آکھے ہور عظمت، شان، مقام، بلندی سݨا۔ ذوالجناح تلوار دو ݙٹھے، چہرے تے مسکان آئی، کریم کربلا دی سواری تلوار نوں پئی آہدی، چاہا تے عرشاں توں میں سبحان۔ بہت سوہݨا سݨا نے، جتنے بے اولاد ٻیٹھے ہو، تہاݙی خاطر دو سطراں پڑھݨا چاہنداں۔ تلوار آہدی، مزید شان سݨا، جو تیݙی شان سݨدے مینوں بڑا لطف پیا آندا ہے۔ کریم کربلا دی سواری دوار سے تلوار دو ݙیکھ کے پیا آہدی، آ تینوں عظمت سݨاواں۔ لا شاد جو ہوسی کر شاد، سݨ خالی جھولیاں کوں اولاد ݙیساں میں۔ سبحان۔ سݨ خالی جھولیاں کوں اولاد ݙیساں میں۔ ایندی زین توں ٻہوں اوکھا لتھئی علی اکبر دا تسا بابا۔ ݙینہہ لہہ ڳئے، دوار سے شام ہو ڳئی۔ چاچا، میں ہک دعا منگݨا چاہنداں۔ جھولی دراز کرو، میں سوہݨی دعا منگاں۔ شام دا ویلے، نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ ایݙا چاچا اوکھا نام ہے، جیکوں چٹے ݙینہہ کوں وی شام آہدن۔ یا حسین، سئیݨ مکاݨ قبول کریں۔ رووݨ دا پتہ صلہ قبر اچ لڳݨے۔ جݙاں فرشتے آسن نا سوال و جواب واسطے، چاچا بغیر سر دے ہک لاش اٹھی پوسی۔ کپیاں رڳیاں چوں ہکو ویݨ آسی، پیار نال پچھو، اے میݙیاں بھیݨیں دے برقعے نوں روندا رہیے۔ ہائے ہائے۔ سئیݨ پرسہ قبول کریں۔ پتہ نہیں کیندے مونڈھے نال علی اکبر دا بھرا رت ٻیٹھا روندا ہووے۔ یا حسین۔ ہاں، صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین۔ واہ واہ، سوہݨی ہے کیتی ہے۔ دعائیہ مجلس ہے، دعا دا ویلا ہے، اسد زندگی ہووی، مولا زبان اچ اثر ݙیوی۔ منگی کر مومنا دعا۔ ہݨ تاں گھر وس پووے، ہݨ تاں قائم دا ظہور ہووے۔ بھلا ہووے۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے، ہݨ تاں شالا وسے گھر حسین۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین۔ اس علاقے آلیو، گھر تݙاں وسݨے جݙاں قائم دا ظہور ہووݨے۔ ہݨ تاں شالا وسے۔ سئیݨ پرسہ قبول کریں، آخری مجلس بین ہے۔ مجلس مکدی پئی ہے۔ رڄ کے مکاݨ ݙیویں، پتہ نہیں کیندے مونڈھے نال سجاد رت ٻیٹھا روندا ہووے۔ زندگی ہووی، عرشاں دے بخت ہوونی۔ اس علاقے آلیو، جݙاں قائم دا ظہور ہووݨے، سدھا جنت البقیع آسی نوکرا۔ ݙاݙی دی ترٹی ہوئی مزار تے آ کے کھڑسی نہیں، ٻاہسی نہیں، مٹی تے جھڑ پوسی۔ قبر نوں ہاں نال لا کے آکھسی، ݙاݙی، قبر توں ٻاہر آ، میکوں اوندا ناں ݙسا۔ او جیں تیݙے دروازے کوں اڳ لئی اے، او جیں تیݙیاں پسلیاں تروڑی اے، او جیں تیݙا محسن شہید۔ سر دا ماتم بھائی، نوکر۔ بھلا ہووی۔ آکھسی ݙاݙی، قبر توں ٻاہر آ، مینوں قاتل دا ناں ݙسا۔ جیں تیݙا محسن شہید کیتے، ݙاݙی انہاں لوکاں دا ناں ݙسا، جنہاں تیݙیاں دھیاں دے برقعے، ݙاݙی انہاں لوکاں دا ناں ݙسا، جنہاں تیݙیاں دھیاں نوں شام۔ ہائے غریبی، بھلا ہووی۔ روندیاں اکھیں نال آکھ، ہݨ تاں ایں مکاݨ دا مالک آوے۔ قائم دا ظہور ہووے، سیداں دی شاہی ہووے، اجڑے ہوئے ویہڑے وس پوون۔ بھلا ہووی۔ سئیݨ مکاݨ قبول کریں۔ چاچا ساری منظوری آلی مجلس ہے۔ ݙینہہ لڳے شام پئی ہوندی ہے، میں ہک دعا منگݨا چاہندا، جھولی دراز کرو، ہتھ نہیں۔ منظوری دا ویلا ہے، میرا رحمان رحیم کریم اللہ، میرا اللہ، تیرے خزانے چ کمی کوئی نہیں۔ میرا اللہ، انہاں لوکاں نوں اتنا رزق ݙے، کلھے نہیں، دھیاں بھیݨاں نال رلا کے اس بازار چ گزرے، جتھے عالیہ ٻہہ کے، ہائے غریبی، شام دے لوک آہدن جیڑھی جھڑ پئی ہے، یا باغی دی بھیݨ ہے، آہدن بدلے لیلا علی دی دھی۔ بھلا ہووی دی، بھلا ہووی۔ نوکرا، سر دا ماتم کرو بھائی۔ اللہ او نگری وکھاوی جتھے علی دی دھی ٻہہ کے ٹری ہے۔ ہائے غریبی۔ نوکرا، بڑی منظوری آلی مجلس ہے، اساں زندگی ہووی۔ ماں حسین دی راضی ہووی، بھراواں نال وسو، بچیاں دی زندگی ہووی۔ مقدر ویکھ بھیݨ تے بھرا دا، جے رو سڳے تاں بھراواں نوں ہتھ کٹ کے مارن، بھیݨاں دے ہتھ ٻدھ کے۔ اس علاقے آلیو، بھراواں نوں کربلا دے جنگلاں چ مارن۔ چاچا علی دیاں دھیاں نوں کدی اس بازار، کدی اس بازار۔ آہدن پتھر مارو، میلے چولے آلی باغی دی۔ ہائے غریبی، بھیݨ دے در کوں سوہݨے لڳدن، تھک نہیں۔ ہک سطر میں بس صاحب دی پڑھݨی ہے۔ یا حسین۔ جے علی ولی اللہ پڑھدے، بھل کے شراب نہ پیوے۔ اس شراب دی وجہ توں علی دیاں دھیاں ٻہوں اوکھیاں ہوئیاں۔ ہائے، میرے ماتمی ٻیٹھے ہو بھائی۔ شام دی بھیڑ، بازار وچ رش ودھے ہی بنا زندگی ہووے۔ زوار صاحب، مؤذن گلدستہ اذان تے اذان شروع کیتی، نوکرا۔ اذان مک ڳئی۔ غیرت دے کٹھے مریض، نمازی پیو دے نمازی بچڑے نماز دی نیت کیتی ہے۔ ݙیکھی مانو جنہاں سر تے ماتم کرݨے۔ زندگی ہووی اللہ بھاوے۔ نماز پیا پڑھدا ہئی، پسرے سعد آہدے جلدی کرو، قیدی ٹورو۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، اللہ ہتھ بݨائی ماتم واسطے۔ ہک سپاہی آہدے کیویں ٹوراں، سجاد نماز پیا پڑھدے۔ جنہاں ماتم کرݨا مانو ݙیکھی۔ اے سجاد دے ڳل اچ طوق، اے زنجیر۔ دل ݙکھی تے سید سمجھ کے معافی ݙیوی۔ پسرے سعد آہدے جیویں زنجیر پاتی پئے، زنجیراں کوں چھکی ݙیوو۔ جیڑھے علی ولی اللہ پڑھدے ہو، چاچا ہی سپاہی سجاد دے زنجیر چھکے۔ سجاد دی پیشانی زمین تے لڳی ہے۔ سجاد پیا پڑھدے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ اللہ تیری توحید بچ پووے۔ سر دا ماتم بھائی۔ بھلا ہووی۔ سحر مکار قبول کرے۔ ہک ویر کراں، اجازت ہے؟ ترے ݙینہہ بعد حکم ملے۔ ہݨ قیدی بازار آوے۔ حکم کائنا ملے، جنہاں دیاں قبراں اپݨی چار دیواری دے اندروں بݨنیاں ہن، شام وچ رل کے مر ڳئیاں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھو، زوار صاحب، سجاد ماحول ݙٹھے بازار دا۔ بتیاں ٻلدیاں پئین، بدمعاش نچدے پئین، شام دیاں کمینیاں عورتاں بھڑکیلے لباس پا کے نچدیاں کھڑین۔ علی بادشاہ دی مریم مزاج دھی مدینے دا منہ کر کے آہدی ہے، نانا آ ویکھ سہی، بھرا ای میݙے مری وین، لوگ عید پئے منیندن۔ سجاد دے ہتھ جڑ ڳئے، ماحول ویکھ کے، بدمعاشاں دی بھیڑ ویکھ کے، اسد زندگی ہووی۔ سجاد ہک منت کیتی ہے شام دے کمینے لوکاں نوں، چاچا، جے تھکا نئیں، جے ماتم تے جڑے تے میں تیکوں منت سݨاواں۔ سجاد رنے رو کے آہدے، بتیاں بجھاؤ بازار والو، تھیوے اندھیرا گھل میکوں آواں۔ ماتم، ماتم۔ یا حسین۔ بدکار تے بے غیرت ہٹاؤ۔ ہائے۔ ملے تھولا جیہا راہ گھل میکوں آواں۔ بدنصیب ہے او بندہ جیندی حیض نہیں نکلی۔ جیڑھا بندہ اڄاں تئیں لئی رلنا۔ علی دی دھی دا پہلا قدم، مرید حسین، اے حلقے دے ماتمی ٻیٹھن۔ اے ماتمی نہ ہووے نا، چلے ڳئے ہووے لا۔ انہاں دا دل اچ قبر حسین ہے، جنہاں اٹھی کے ماتم کرݨے۔ جݙاں شام دے لوکاں نہیں منی، علی اکبر دے بھرا انہاں عورتاں دو ݙٹھے جیڑھے برقیلے لباس پا کے نچدیاں۔ ہائے، سجاد دے ہتھ جوڑ کے اچا ویڑ کر کے کھڑے آہدن، بھڑکیلے کپڑے تساں پائی کھڑے ہو۔ اے ݙیکھ خوشیاں مر ویسی اجڑی، اے کربلا وچ لٹوا کے آئی اے۔ جنہاں ماتم کرݨا ہے، اکبر دا سہرا گھل میکوں آ۔ سیداں دے جشن نہ مناؤ، اے سہرا لکوائی آلی۔ یا حسین۔ ہو ڳئی پڑھائی، ہک ویڑ میں کرینا، بچیاں دی زندگی ہووے۔ جیویں اذان شروع ہوئی نا، چاچا، شام دے بازار اچ ایسے نجس ماحول اچ بھیڑ گھٹ تھی ڳئی ہے۔ بی بی پچھے، سجاد، لوک کݙے ڳئن؟ اماں، نماز تے ٹر ڳئن۔ جیڑھا بندہ اڄ تئیں نہیں رنا، زندگی ہووے میرے بچے، ماں پیو نوں نصیب ہووے، انہاں بچیاں نوں کیڑھا پتہ علی دی دھی کوں کیویں لٹ پئی ہے۔ سئیݨ مکان قبول کریں، تیݙے آنسو ویکھ کے ہک ویݨ کرواں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، جنہاں اٹھی کے ماتم کرݨے، اماں نماز تے ٹر ڳئے۔ بی بی آہدی، ول ݙس کݙے ڳئے؟ اماں، شامی نماز پڑھݨ ڳئے۔ ول ݙس کن ڳئے؟ اماں، نماز پڑھݨ ٹر ڳئے۔ بی بی رونی ہے، میری سئیݨ آہدی، ہک سوال ہے۔ سجاد آہدے، سوچ کے سوال کریں، پتر کوں شام کھا ڳئی ہے۔ پتر دے ڳل اچ ٻاہیں چا پائی، اچا رلی اے، رو کے پئی آہدی، تیکوں سمجھ کے حجت زمانے دی او پئی پچھدی آں پتر سجاد، او اے لوک نمازاں او کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ بی بی آہدی، سجدے اچ 12 لے ٻاہیں دی مہر پئے۔ سجاد، میں کربلا دے نمازی دی بھیݨ۔ مالک مکان قبول فرما۔ صف عزا وچھایا منظور فرما۔ بانیان دی توفیقات اچ اضافہ فرما۔ نال بھراواں، بچیاں، برادری، قوم، خاندان سمیت آباد تے شاد فرما۔ مالک حاجی حضور بخش کوں نال بھراواں دے، بچیاں دے، بزرگاں دے، برادری دے، قوم خاندان دے آباد تے شاد فرما۔ سفر اچ میݙا مالک اوندی توفیقات اچ اضافہ فرما۔ اوندے رزق، مال، جان، اولاد برکت عطا فرما۔ شاکر ملنگ دے سنگھ، دعا منگو، اولاد دے۔ میرا مالک، تیکوں واسطہ ہے سئیݨ دی لٹی جھولی دا۔ نوکر ہاں، جیڑھی شام دے زندان اچ دو قبراں بݨاوے ہا تے درمیان اچ آپ سم پووے ہا۔ زوار صاحب، سڄا ہتھ ای قبر تے رکھے ہا، کھٻا ہتھ ای قبر تے رکھ کے اٹھی ٻاہوے ہا۔ اسمان دو منہ کر کے آکھیا، میݙا اللہ، قسمت نال علی جیہے بادشاہ دی نونہہ بݨی آں۔ تیݙی ذات دو اولاداں ݙتیاں، ہک دھی، ہک پتر۔ اللہ، پتر کربلا کوں ہا آیا، دھی شام سم پئی۔ آسمان دو منہ کر کے آہدی، میݙا اللہ، میں ایویں سمجھے سا خالی جھولی آئی ہم۔ ہائے، خالی ولی ویندی آں۔ میݙا مالک، ایں سئیݨ دی لٹی جھولی دا واسطہ ای، ملنگ دی جھولی آباد فرما، زندگی آلا بیٹا عطا فرما۔ منت پیا منیندے، آئندہ سال کریم کربلا دی لنگر واسطے اے مال ادا کریسی۔ میݙا مالک، جیڑھے ٹرن ٹریا قبول فرما۔ اللہ، کݙاہوں مومن کوں اتنے دی موت نہ ݙیویں۔ جتنے تئیں او جاہ نہ ݙکھاون جتھاں بھرا کسدا رہیا، تاں بھیݨ دروہیاں ݙیندی رہی۔ آہدی رہی ہے، مسلمانو نہ مارو، نمازیو نہ مارو، حاجیو نہ مارو، الحاجو نہ مارو۔ جتے ول ول خنجر چلیندے پئے او، ایں جاہ کوں چمدے، میݙا نانا محمد رڄدا کوئی نہ۔ جے رو سڳو نا، بھیݨ آہدی ہے نہ مارو، مسلمان آہدے ہن جلدی مارو، جمعہ قضا پیا ہوندے۔ میݙا اللہ انہاں جواناں دی زندگی دراز فرما۔ علی دی دھی دے اوکھے سفراں دا واسطہ ای۔ 80 قدم زوار عمران باب السعد توں لے کے، بھائی جی جتنے ٻیٹھے ہو مکاڑی بݨ کے، باب السعد توں چاچا لے کے دربار ملعون تک 80 قدم۔ جیویں کتاب وچ میں پڑھے نا، علی بادشاہ دی دھی ایویں ٹری اے جیویں کربلا دے میدان وچ علی اکبر دا بابا علی اکبر دی لاش تے ٹر کے ڳئے۔ ٻہہ ٻہہ کے ٹردی آئی۔ معصومہ سیݨ آکھیا، بابا پڑھ قرآن، میݙی ماں جھݨ پئی ہے۔ دعا ہو ڳئی، میں ہک اتھے ویݨ کرواں، اتھے آ کھڑی جتھے آوݨ دے لائق کوئی نہ۔ چاچا قاتل انعام توں رسدے پئن۔ علی دیاں نونہاں تے دھیاں چپ کر کے ݙیہدیاں کھڑی ہن۔ ہک قاتل آئے، انجے کوئی شے رکھی اس تخت تے۔ آہدے ݙے انعام، آہدے کیا ہے؟ آہدے چولا۔ آہدے کیندا؟ حرامی آہدے اوندا چولا ہے جیڑھا محمد دی مہر دا سوار ہئی۔ ظالم آہدے کیویں لہائی ہئی؟ زخمی تاں ٻہوں ہئی، تیراں اچ تیر ہن، نیزے اچ نیزے ہن۔ تے کیویں لہائی ہے؟ اے کتے دا ٻچہ ہسیا ہے، ظالم دے پاسے ݙیکھ کے آہدے میں لہایا نہیں، او میں چھکیا ہے۔ ماتم اوندے تن دے زخم لکا کے۔ حرامی آہدے بے واسطہ ای چولا، او تیراں وچ لایا میت نوں میں۔ آہدے بھیݨیں ݙیہدیاں رہیاں، اوندی دھی آہدی ہئی مرݨ دے بعد لبار۔ ماتم حسین۔